ئەمدى مۇشۇ يىغىندىن كېيىن ترامپ، ماركو روبىيو، ئۇرۇش مىنىستىرى ھېگسېت، بۇلار بىرلىكتە مۇشۇ ئەنقەرەدە بىر بايانات قىلغان سۆزى بار. مۇشۇ مۇخبىرلارنىڭكى سوئاللىرىغا جاۋاب بەرگەن بىر ئۇزۇن، خېلى ئۇزۇن گەپ قىلدى مۇشۇ يەردە. مۇشۇ گەپلىرىنىڭ ئىچىدە ئەلۋەتتە نۇرغۇن مۇشۇ ناتو ئۈچۈن قانچىلىك پۇل سەرپ قىلغانلىقىنى، ھەربىي جەھەتتىن نېمىلەرنى قىلىۋاتقانلىقىنى، ھەم ئامېرىكىنىڭ قانچە كۈچلۈك ئىكەنلىكىنى دەپ سۆزلەپ كېلىپ، مۇشۇ يەردە كوممۇنىزم ھەققىدىمۇ ناھايىتى، ھەم خىتايدىمۇ، مەسىلەن، سۈنئىي ئەقىل مەسىلىسىدىمۇ ئامېرىكىنىڭكى خىتاينىڭ ئالدىدا ئىكەنلىكىنى سۆزلەپ بولغاندىن كېيىن، كوممۇنىزمنىڭ نەقەدەر دۇنياغا بىر ئاپەت ئىكەنلىكىنى سۆزلىگەن سۆزلىرى بار بۇ سۆزنىڭ ئىچىدە ئەمدى. ئاندىن كېيىن ئۇ سۆزلەردىن كېيىن بىر مۇخبىرمۇ كوممۇنىزم ھەققىدە سىز بۇنىڭ خەتىرى ھەققىدە، دۇنياغا بىر بالايىئاپەت ئېلىپ كېلىدىغانلىقى ھەققىدە سۆز قىلدىڭىز. ئامېرىكا، ياۋروپا، ناتو دۆلەتلىرى مۇشۇنداق ھەم كوممۇنىزمنىڭ ئاستىدا ياشاۋاتقان خەلقلەرگە سۆزلەيدىغان، ھەم مۇشۇ ناتو، مۇشۇ دېموكراتىك سىستېمىدا ياشاۋاتقان خەلقلەرگە سۆزلەيدىغان نېمە سۆزىڭىز بار دەپ بىر مۇخبىر سورىغان ۋاقتىدىمۇ، بۇ يەردە ناھايىتى خېلى ئۇزۇن بىر گەپ قىلدى ئەمدى. كوممۇنىزم مۇشۇنداق بالايىئاپەت دۇنياغا، تا خىتايغىمۇ ئۇچۇر بېرىدىغان شەكىلدە گەپ قىلدى ئەمدى. كوممۇنىزم سېتىلىشى ناھايىتى ئاسان دېگەندەك مەسخىرە قىلغان شەكىلدە. يەنى نۇرغۇن مەسىلىلەرنى سوتسىيالىستىك، كوممۇنىستىك دۆلەتلەردە ياشىشىڭىز مۇمكىن، لېكىن ئۇلار قانداق بىر ئىنسان سۈپىتىدە ياشىيالمايدىغانلىقى ئۇلارنىڭ دۇنيادا. كوممۇنىزم بىر ئاپەت دېگەن سۆزنى ئىشلەتتى. مىڭلارچە يىل ئىچىدە ئوخشىمىغان ئىسىملار ئاستىدا مۇشۇنداق بىر كوممۇنىزم سىستېمىسى داۋاملاشتى، لېكىن ئوخشاش نەرسە ئەسلىدە ئىنسانلارنىڭ بۇنىڭدىن كۆرگەن نەرسىسى دېگەن شەكىلدە سۆزلەرنى قىلدى ئەمدى. سىز مۇشۇ سۆزلىرىگە قانداق ئىپادە بىلدۈرىسىز؟ ھەتتا مۇشۇ يەردە قوشۇپلا سورىۋېتەي. خىتايمۇ ناتونىڭكى رەھبەرلىرىنىڭ قىلغان سۆزلىرىدىن بولسۇن، داۋاملىق ھالەتتە مۇشۇ خىتاينى چىشلەپ تارتىشىغا، خىتايدىن ئەنسىرىشىگە، بۇنىڭغا نارازىلىق بىلدۈرۈپ، خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقى باياناتچىسىمۇ سۆز قىلغان بولدى. بۇ ئىپادىلەرگە بولغان چۈشەنچىڭىزنى، پىكرىڭىزنى ئالغان بولساق. خوش، ئۇ سوئال سورىغان ئاسىيا چىراي بولغان بىر ئايال ئەمدى. مەن شۇ خىتايمىكى دەپ ئويلىدىم. يەنى ئۇنىڭ سوئالى بەك ئېنىقتى. يەنى مۇشۇ كوممۇنىزم، سوتسىيالىزم تۈزۈم ئاستىدا ياشىغان خەلقىغا نېمە دەيسەن، قانداق قىلىسەن دەپ. شۇ. نېمىنىڭكى، خىتاينىڭ ئىسمىنى بەرمىدى-يۇ، ئەمما خوش. كوممۇنىزم تۈزۈمنىڭ ئاستىدا ياشاش نېمە دېگەن قىيىن بولغانلىقىنى چۈشەندۈردى. ئەمما ترامپنىڭكى بۇ كوممۇنىزم ۋە سوتسىيالىزمگە قارشى چىقىشنىڭكى ھېلىقى باش نۇقتىسى ئەسلىدە ئامېرىكىنىڭ ئىچكى سىياسىتى بىلەن باشلايدۇ ئەمدى. ھازىر نيۇ يوركنىڭكى شەھەر باشلىقى بىر سوتسىيالىست ئەمدى. ۋە بۇ ترامپقا قارشى، نېمە، ئامېرىكىلىقلار كۆپەيگەنسېرى، مۇشۇ كوممۇنىستلار مۇشۇ ئامېرىكىنى ۋەيران قىلغان بولدى دەپ، بىر ئىككى ئايدىن بېرى، ھەر كۈن دېمەي-دە، يەنى ئۈچ كۈندە بىر كوممۇنىزمنى، سوتسىيالىزمنى غاجىلاۋاتىدۇ، نېمە، ترامپ. خوش. يەنى ئامېرىكىدىمۇ بار دېگەن گەپ ئەمدى. خوش، خوش. ئۇ ئەمدى كوممۇنىزم دېگەندىن كېيىن ھازىر دۇنيادا ئەڭ چوڭ، ئەڭ، يەنى پۈتۈن كوممۇنىستلارنىڭ ئىچىدە ئەڭ چوڭ كوممۇنىست خىتاي ئەمدى. يالغان كوممۇنىست بولسىمۇ، ئۆزىنى كوممۇنىست دەيدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ گەپ سۆزنىڭ ھەممىسى ئاشۇ خىتايغا بارىدۇ ئەمدى، ئوقلار. بەلكى ترامپنىڭ كاللىسىدا شۇ نيۇ يوركتىكى ۋە يا ئامېرىكىدىكى كوممۇنىستلارنى ئېسىگە ئېلىپ تۇرۇپ دېگەن بولۇشى مۇمكىن، ئەمما پۈتۈن گەپلەر خىتايغا يېتىپ باردى. خىتاي بۇنى ھازىرقى مەن دېگەندەك چۈشىنىشى مۇمكىن. يەنى چىقىش نۇقتىسى ئامېرىكىنىڭكى كوممۇنىستلار، ئەمما باشقا ئادەملەر، يەنى تىڭلىغۇچىلار ۋە سوئال سورىغان مۇخبىرلار، ئۇلار شۇ خىتاينى دەپ كۆرسىتىۋاتىدۇ دەپ. خوش، خوش. خىتايمۇ مۇشۇنداق چۈشەندى دەپ ئويلىدىم. خىتاينىڭكى مۇشۇ ئانكارادا تۇراقلىق مۇخبىرى بار، ماۋۇ CCTVنىڭكى بولسۇن. بۇلارمۇ بۇ ئانكارادا ئېچىلغان ئىككى كۈنلۈك يىغىننى ئوبدان بېرىپ تۇردى. خوش. ئەمما بۇ ناتو ئەزالىرى 32 ئەزانىڭ ئارىسىدا مۇشۇنداق ئىختىلاپلار بار. چىقىشالمايدۇ. ئۇنىڭدىن كېيىن پۇللارنى يىغالمايدۇ. ھە. ترامپ بۇلاردىن مەمنۇن ئەمەس. ھەم ئىران ئۇرۇشىغا سىلەر ياردەم قىلمىدىڭلار، ھەمدە قورال، نېمە، ھېلىقى مۇداپىئە ئۈچۈن خەجلەيدىغان پۇلنى ئۆستۈرمىدىڭلار دېگەندەك، مۇشۇنداق ھېلىقى پروبلېملارنى جىقراق سۆزلەپ تۇرۇپ، ئانكارادىكى ناتو يىغىنىنىڭ ھېلىقى غالىبىيەتسىز، يەنى مەغلۇبىيەت بولدى دېگەن، نېمە، ھېلىقى ئاجىز كۆرسىتىشكە تىرىشتى-دە. تىرىشتى. يەنى مۇخبىر. ھەمدە تۈركىيەدە بىر ئىككى پروفېسسورلارنىمۇ تېپىپ سۆزلىگۈزدى. ئۇ پروفېسسورلار مۇشۇ نېمىدە، تۈركىيەنىڭكى تېلېۋىزىيونلىرىدا مۇنداق ياخشى بولدى، ئانداق ياخشى بولدى، ترامپ بىلەن، نېمە، ئەردوغاننىڭكى مۇناسىۋەتلىرى ئانداق ياخشى، تۈركىيە ياخشى بىر يىغىن قىلالىدى، قارا، ھېچبىر تۈركىيەدە ماۋۇ خەۋپسىزلىك بىلەن مۇناسىۋەتلىك ھېچبىر ۋەقە چىقمىدى، ھەلەلەڭ شەلەلەڭ دەپ ھەممىنى دەۋاتىدۇ. ئەمما خىتاينىڭكى نەرسىگە كەلگەن چاغدا ئامېرىكا بىلەن ناتو تەشكىلاتىنىڭكى يىرىك مۇناسىۋىتى، پارچىلارنى يىغالماسلىق دېگەندەك ئاشۇ گەپلەرنى دەۋاتىدۇ. يەنى مەن ئويلىنىپ قالدىم، بىر پروفېسسور تۇرۇپ، ما كانالدا مۇنداق گەپ قىلىپ، ئا كانالدا ئانداق گەپ قىلىپ قىلىشنىڭكى سەۋەبى نېمە ئەمدى؟ خوش. يەنى، دېمەككى، ئىلىم ئادەممۇ ماۋۇ ھېلىقى سىياسەتچىدەك بولۇپ قالسا، ئەھۋالغا قاراپ گەپ قىلىدىغان بولۇپ قالسا، غەلىتە تۇرىدۇ ئەمدى. چۈنكى پروفېسسورلار، ئىلىم ئادەملەر ھېلىقى ھەقىقەتنى سۆزلەش، بەزەن بەلكى خاتا ئويلىنىپ قېلىشىڭ مۇمكىن، ئەمما سەن ئۇنى ھەقىقەت دەپ سۆزلەيسەن-دە، ھېلىقى ئوينىمايسەن. شۇنىڭ بىلەن خىتاينىڭكى CCTVدىكى خەۋەرلەردىمۇ ئەبەقە دېگەن مۇخبىر، ئەبەقە دېگەن پروفېسسورلارنىڭ گېپىگە تايىنىپ تۇرۇپ، بۇ يىغىن ئانداق بولمىدى، مۇنداق بولمىدى دېگەن يەرگە ئەكىۋاتىدۇ. يەنى يىغىپ كەلگەن چاغدا، خىتاينىڭكى رەسمىي كاناللىرى، مەيلى تېلېۋىزىيون، مەيلى گېزىت. يەنى بۇ ناتو دەيمىز، ئەمما ناتو ئۇ ئويلىغاندەك، ھېلىقى بىز ئەڭ باشتا ئاشۇنداق ئانالىز قىلدۇققۇ. خوش. دۇنيانىڭ ئەڭ چوڭ ھەربىي كۈچى بولىدۇ دەپ. ئۇنچىلىكمۇ بولالمايدۇ دېگەن يەرگە ئەكىۋاتىدۇ ئەمدى. يەنى خىتاي ناتودىن مەمنۇن ئەمەس. ھەمدە راھەتسىز. چۈنكى بۈگۈن رۇسىيەگە قارىتىلغان بولسا، ئەتىگۈن ماڭا قارىتىلىدۇ دەپچۇ. شۇنىڭغا ماۋۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسدا بىر نېمە، ئاتوم بومبىنى توشۇيالايدىغان بىر باشقۇرۇش بومبىنى سىناقنى قىلدىغۇ. ئۇنى قوغداۋاتىدۇ. بىز توغرا قىلدۇق. چۈنكى بۇ بىز مۇداپىئە ئۈچۈن قىلىۋاتىمىز، ئۇ بۇ دەپ. ئەمما بىر ئايلىق، نېمە، ئاسىيا تىنچ ئوكيانۇسنىڭ بەزى دۆلەتلىرى، ئامېرىكا باشچىلىقىدا بەزى دۆلەتلەر بىر ئايلىق ئاسىيا تىنچ ئوكيانۇسدا ھەربىي مانېۋرانى ئېلىپ بېرىۋاتىدۇ. شۇ ئېلىپ بېرىۋاتقان جەرياندا ئاسىيا تىنچ ئوكيانۇسدا مۇنداق بىر نېمىنى، سىناقنى، سىناق دەۋاتىدۇ ئەمدى. باشلاپ قويدى. بۇنى ھەمدە بۇ يادرو كۈچى بىلەن ماڭغۇزىدىغان دېڭىز ئاستى پاراخوت بارغۇ. ئۇ يەردىن ھېلىقى مۇنداق ئۇچۇرتقان گەپ، فىرلاتقان گەپتە. يەنى ئۇ بىر تېخنىك ئەسلىندە. يەنى نۇرغۇن دۆلەت قىلالمايدۇ بۇنى. خوش. خىتاي ھەمدە ئا كۈچىنىمۇ كۆرسەتكەن بولدى، ھەمدە بومبىنىمۇ كۆرسەتكەن بولدى. ھەرقايسىڭ ھوشۇڭنى بىل، مەن مۇشۇنداق ئۇرىمەن دېگەن بىر ئۇچۇرنى بەرمەكچى. خوش. شۇنىڭغا بۇ مەيلى ئاۋسترالىيە، يېڭى زېلاندىيە، مۇشۇ ژاپونىيە، جەنۇبىي كورېيە ھەممىسى بۇ خىتاينىڭكى بۇ نېمىنى، راكېتنى فىرلاتىشنى تەنقىد قىلدى. ئەمما خىتاي ماۋۇ نېمىگە، ناتونىڭ يىغىنىنىڭ ھەممە ئارقىسىدىلا بۇنىڭكى ئۆزىنىڭكى مۇشۇ راكېتنى فىرلاتقانلىقىنىڭ قانداق توغرا بولغانلىقىنى ۋە بىر دۆلەت دېگەننىڭ مۇشۇنداق بولىدىغانلىقىنى دەۋاتىدۇ. قوغداۋاتىدۇ. مىسالغا، ئوخشاش ئەھۋالنى، ئوخشاش ئىشنى بىر تايۋان، بىر ژاپونىيە، بىر نېمە، ئاۋسترالىيە قىزىچۇ. خىتاي دېگەننى تىللاپ ساراڭ قىلىۋېتىدۇ. ئەنە دېمەككى، خىتاي ھازىردىن باشلاپ ھېلىقى ئەڭ ئاخىرىدا قىلىدىغان ئىشنى ھازىردىن باشلاپلا قىلىشقا باشلاۋاتىدۇ دەپ چۈشەنسەك. ۋە بۇ ئەتە-ئۆگۈن ئامېرىكا باشچىلىقىدا بىر ناتو كۈچى ۋە ناتونىڭ ئاسىيا تىنچ ئوكيانۇسىدىكى شېرىك كۈچى بىلەن، بەلكى تۆت دۆلەت، بەلكى كېيىن تېخىمۇ كۆپ بولۇشى مۇمكىن. بۇلار بىلەن بىرلىكتە ماڭغا قارىتىلىدۇ دېگەن بىر ئەنسىرەشنىڭ بارلىقىنى بۇ يەردىمۇ ھېس قىلغىلى بولىدۇ خىتاينىڭ قىلغان ئىشىدىن ۋە دەۋاتقان گېپىدىن. شۇنىڭغا خىتاي بۇ ناتو يىغىنىدا بىئارام، يەنى مۇنداق دېسەك بولىدۇ. شۇ، شۇ. ھەقىقەتەن.